بابا او بابا اڄ اوچتو غيرت ڪيئن ڪئي اٿئي؟ اهو ڏنڊو کنيو اٿئي؟ ڇيڙي لاء کنيو اٿئي يا ٽيڪ ٽهنور جي لاء يا اڪ جي ڪاٺي چمچن جي دعا سان؟ اڄ غيرت منهنجي مٿي تي سوار ٿي وئي آ. اڄ منهنجي سامهون جيڪو به آيو اهو مرندو. غيرت؟ غيرت ته اسان سان ٺهي ئي ڪانه. اسان ڏي اچڻي نه وڃڻي اها اڄ ڪيئن ڀلجي پئي؟ اڄ جيڪڏهن ملوڪ منهنجي سامهون آيو ته اهو مرندو. جڏهن صالح منهنجي سامهون آيو تڏهن اهو به مرندو. ترس بابا ترس، مان آئينو کڻي اچان، انهي ۾ توکي پاڻ کي ٿو ڏيکاريان، پاڻ کي ڏس. پر نه سائين بابا، تون ڪٿان مرندين، تو ته ڪانون جا هڏا کاڌا آهن، ڪانون جا هڏا، چمچن جي دعا سان. اڙي هٽي پري ٿي. اڄ مان انهن ٻنهي ڪراڙن کي جيئرو ڇڏيندس ئي ڪونه. اڙي بابا، صالح سان ڇو ٿو وڙهين؟ انهي غريب جو ڪهڙو ڏوهه آ؟ اڙي چريا کريا، مون کي اهو ٻڌاء ته پرو ڪنهن جو پٽ آ؟ صالح جو. ۽ گوهر سان ڪنهن جو پٽ وڙهيو آ؟ پرو ۽ سلطان. ته پوء اڃا چئين ٿو ته صالح ڏوهاري ناهي، ڏوهاري ڏوهاريء جو پٽ آ. ان جو صرف اهو ڏوهه آ ته هو غدار آ ۽ غدار هڪڙي پٽ کي جنم ڏنو اڄ مان ان کي اڦٽ ماريندس. بس بابا بس هيڏي ڏي. هن عمر ۾ اهو خون خرابو ڪرڻ صحيح ڳالهه ڪونهي. اڳي ئي تون ڀڳو پيو آهين چمچن جي دعا سان. رهندو ٽنگ ٻانهن ڀڃرائي پوء اچي هتي پهچندي. مڙي وڃ بابا مڙي وڃ ٻانهون ٿو ٻڌائين. اڄ دنيا جي ڪا به طاقت مون کي نه ٿي روڪي سگهي. تون هٽ پري. اڙي بابا هي جهليائين ٿو جهليائين ٿو چمچن جي دعا سان باهه ۾ هٿ نه وجهه نه وجهه. ڏسجان بابو ته هتان بنا بريڪ جي ويو آ. پريان کٽ تي چار ماڻهو کڻي ايندس چمچن جي دعا سان. وارث ڪيڏي وڃي. رب ڪندو هڪ نه هڪ ڏينهن سدوري اسان کي ملي ويندي. ها پٽ اڳ ۾ اهو ڪم نه ته پرو ته ٺڪر جي گهڙي جيان ٽٽي پوندو. آئون پروء کي ڪڏهن به ٽٽڻ ڪونه ڏيندس. جيڪڏهن ضرورت پئي نه ته آئون ان کي پنهنجو رت به ڏيندس. پرو منهنجو يار ناهي چاچا ملوڪ، منهنجو ڀاء آ، منهنجو جگر آ. متان چئي خان بلوچ هن ڪميڻي مان گهي نه ٿيو. ياري نڀائجين پٽ. چاچا ملوڪ، مون توهان کي چيو نه، مرڻ گهڙيء تائين پروء سان آئون ساٿ نڀائيندس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.